یا وسلم علیک یا حبیب اللہ. مدینہ شریف دا کلام ہے تے میں کہنا سکون نال سن لو تے بڑی گل ہے. ایک باری سبحان اللہ اچھی. حضور میری تو ساری بہار آپ سے ہے میں بے قرار میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے. حضور میری تو ساری کہاں وہ عرض مدینہ کہاں میری ہستی کہاں وہ عرض مدینہ کہاں میری دکھیوں کا سہارا تیری گلی منگتوں کا گزارا تیری گلی سکھ چین ہمارا تیری گلی بلکہ میں یوں کہوں گا کہ مولا کا نظارہ تیری گلی کہاں وہ عرض مدینہ کہاں میری ہستی اج یاد مدینہ آندا ہے وے عربی مایا اج یاد مدینہ آندا ہے رج رج کے مینوں رون دیو لوکی پھلاں دے ہار پروندے نے او مینوں ہنجواں دے خار پرون دیو رب کرے مدینے نو جاواں میں رو رو عرض کراں درباناں نو میرا اونا پھر مقدراں دا مینوں 40 کول کھلونے دیو کہاں وہ عرض مدینہ کہاں میری ہستی اکھیاں دے نیر جدائے وچ وہ دن رات وگائے جاندے نے خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے کعبے دا دوارا کیا کھاں روزے دا نظارہ کیا کھاں ایتھے درد سنائے جاندے نے اوتھے درد ونڈائے جاندے نے کہاں وہ عرض مدینہ کہاں میری ہستی کوئی جایا کھو عربی ڈھول تائیں اسی سونے حالو بے حال ہو گئے کدوں خیر دیدار دا پاونا ہائے اکھاں روندیاں نو کئی سال ہو گئے اگے
अगे गैर मैनू ताने मार दे सी अगे गैर मैनू ताने मार दे सी हुण ते अपने गैरां नाल हो गए हुण ते करम सरदार ते चाहिदा ए अर्ज़ां करदियां दे चिट्टे वाल हो गए कहाँ वो अरे मदीना कहाँ मेरी हस्ती ज़रनैन अखियां लड़ियां ओ मेरियां सुभान अल्लाह कह दो यार अखियां लड़ियां अते जोर दी गाने अड़ियां ओ जिस दिन दियां अखियां लड़ियां ओ रह गईयां सब अड़ियां इन्हां अखियां दा ना तू मान करी इत्थां रह गईयां बड़ियां बड़ियां अखियां ख्वाजा गुलाम फरीदा गुलाम फरीदा गुलाम फरीदा ओ कादियां अखियां छिड़ियां लड़ियां ते तोड़ नहीं छड़ियां कहाँ वो अरे मदीना कहाँ मेरी हस्ती कहाँ वो अरे मदीना कहाँ मेरी हस्ती ये हाज़री का शरफ बार बार आप से है